گل سنو، ایک کوئی شک نہیں کہ علی علم کمالات، صحابہ کو پوچھو، صدیق اکبر سے پوچھو، فاروق اعظم سے پوچھو، عثمان غنی سے پوچھو، تم میں افضل کون ہے، فضیلت والا کون ہے؟ آخر علی، سارے آخر علی، فاروق اعظم کدے نہیں ہو جڑا حسین کو حسین کو پرچہ لکھوانا پیا، حسین آ کے ممبر بنے نانی تو لے چلے، ممبر ساڈا ہے، ساڈا نوکر ہو کے اوئے فاروق، جس کے جلال کو کیسر ہو کس طرح ٹکم دے، شیطان نسے، حسین دی کیڑی خوش آمد آئی، پر موڈے تے بیٹھا جا تکیا کفر چھوڑ جے دیتا سا، غلام بڑھ چکا ہے، اس آخیا اچھا میں نوکر ہاں، لاؤ نوکر ہو کے بیٹھا ہے اتنے، اکھے لکھ لکھ دے، حسین کو لکھوایا، فرمایا جا، میں مر ویسا نا سا نکل ویسی، او علی دے تے زہرا دے پتر دا رکا جڑا ماں آخیاس کہ عمر ساڈا نوکر ہے، میرے کول اور عمل تا کوئی نہیں، او میری چھاتی تے کفن وچ رکھی، جے میں سوال ہو سی تے میں آخا ہے حسین دا رکا نے، اے پڑھ کے نو ماں تارو گے تھی سمجھ لو کہ میں کون ہاں اور کس گھر دے نال میرا تعلق ہے، اے او عمر ہے، سمجھ آئی کہ ہویا، فوت ہو گئے، رکا رکھیا گیا، میت اٹھی، عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے، معشوق کی گلیوں میں ذرا گھوم کے نکلے۔